السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ بھلو۔ ٹھیک ہو؟ ایہہ سارے اساں غریب بندے نی امداد کری رہے آں، جیہڑے اس ایریے نے لوک غریب ہے، بوڑھے بیوہ عورتاں جیہڑیاں نے، اس توں بعد جیہڑے غریب بچے نے جنہاں نے کوئی کم نہیں کرنے، انہاں ساریاں نی اساں امداد کری رہے آں۔ اس نے بارے اساں ساریاں نے لسٹ بنائی ہے، کلیکشن کیتی ہے، ناں لکھے ہوئے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اس نے بارے تساں جیہڑا اگر کوئی امداد کرنے چاہنے ہو، تاں جیہڑا ہے او امداد کرو جناب۔ جیہڑا 100-50 تساں کول ہونا دیو، کوئی نہیں مسئلہ۔ دیو جناب، دیو۔ او پیسے ہی کوئی نہیں۔ پیسے جی گھٹ ہی جیہڑے۔ ٹچ موبائل تاں ہے نا؟ جی ہاں۔ ہے جی۔ ٹچ موبائل کڈھو باہر، تے ایزی پیسہ کری اوڑو، کوئی مسئلہ نہیں جناب۔ جی، جی۔ ہاں، ایزی پیسہ کری اوڑو تے تاں وی کوئی نہیں رولا۔ ماڑے ایزی پیسے تے پیسے ہی کونی تے جی۔ ہاں، تے تساں دوستا چیک کرو۔ ماڑے تے 0 روپیہ ہے جی۔ تساں نے جی 0 روپیہ آ۔ جی، بالکل۔ مطلب تساں دوواں کول کوئی روپیہ، کوئی پیسہ نہیں ہے۔ کوئی نہیں پیسہ۔ ککھ وی نہیں تساں کول۔ ککھ۔ لنگ ہو تساں وی۔ لنگ ہی ہیں۔ تساں دوواں نے رابطہ نمبر میں لکھی گھندے نے۔ جی، جی۔ تے تساں اپنا ناں دسو جناب۔ شیما کیکی۔ شیما کیکی۔ تہاڈا ناں کی ہے؟ مانا نائی۔ مانا نائی، ٹھیک ہے۔ تے جدوں وی تساں نے امداد تے پیسے فنڈ اکٹھا ہوئی گیا، انشاءاللہ میں تساں نال رابطہ کری گھنساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی جلدی کرسو جی، جوان بندے آں، کوئی جیب وچ روکڑا ہونا چاہیے نا۔ ہاں۔ واہ، ملو بھکھے لنگ ہو تو انشاءاللہ جناب، میں پہلا نمبر لسٹ ہے تساں نال لکھی اڑیا، جدوں وی امداد اکٹھی ہوئی، میں تساں نال فنڈ اکٹھا ہویا، پہلا رابطہ تساں نال کرنا۔ انشاءاللہ ناں تساں نے لکھے، نمبر تساں نے رجسٹری ہوئی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ مسئلے آلی گل کوئی نہیں، نہیں سی پتہ تساں اتنے بڑے بھکھے لنگ ہو۔ انشاءاللہ جیہڑا آ، او جو ہی ناں فنڈ اکٹھا ہونا، تے پہلا تساں نا ناں آ، تساں کی انشاءاللہ پیسے لگے۔